الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ والصلاة والسلام على سيد المرسلين. سبحان اللہ۔ وعلى آله وأصحابه أجمعين. سبحان اللہ۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام. سبحان اللہ۔ كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. سبحان اللہ۔ قال النبي صلى الله عليه وآله وبارك وسلم: الصوم لي وأنا أجزي به. سبحان اللہ۔ أو كما قال النبي صلى الله عليه وآله وبارك وسلم. سبحان اللہ۔ سارے احباب والی نبی پاک دی ذات تے درود و سلام چا پڑھو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام۔ آدمی کیا چیز ہے؟ آدمی کیا چیز ہے جس پہ شیدا ہے کل جہاں؟ سبحان اللہ۔ ایک مٹی کی عمارت، ایک مٹی کا مکان۔ سبحان اللہ۔ خون کا گارا بنا اور اینٹ اس میں ہڈیاں۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، سدا سلامت ہو، وسدے رہو، آباد ہو۔ خون کا گارا بنا اور اینٹ اس میں ہڈیاں، چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسماں۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ موت کی پرزور آندھی اس سے جب ٹکرائے گی، بس یہ عمارت ٹوٹ کر خاک میں مل جائے گی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوٹ دے گھوٹ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ فرمیندن، جنہاں سنگتاں نال میݙی عمراں گزری۔ واہ واہ، سبحان اللہ۔ بڑی مہربانی، وسدے رہو۔ جنہاں سنگتاں نال میݙی عمراں گزری، سبحان اللہ۔ اوہے سنگتاں نال نہ ڳئیاں، جیڑھی مٹی اتے آکڑ کے میں ٹردی ہامی، اونکوں ہیٹھ اتے پا پئیاں۔ سبحان اللہ۔ جیڑھے مال خزانے جمع وی کیتم، کوئی چیز نصیب نہ تھئیاں۔ یار فرید لٹیج کراہیں، ونڄ پیش عدالت تھئیاں۔ سبحان اللہ، زندہ باد۔ حضرات مکرم، اے قیمتی لمحات، اے قیمتی گھڑیاں، اے بابرکت مہینہ، عظمت والا مہینہ، شانہ والا مہینہ، رمضان المبارک دا مہینہ، اے 29 یا 30 ݙینہہ تہاݙے ساݙے واسطے غنیمت ہن۔ جنہاں بندے اس مہینے کوں غنیمت سمجھے، ایندا روزہ رکھے، سرکار مدینہ، سرور قلب و سینہ، تاجدار کون و مکان، آقائے نعمت، سبحان اللہ۔ امام الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے ٻیٹھے ہن، رمضان المبارک دا ہک روزہ اگر اے قضا تھی ونڄے، مس تھی ونڄے، ول ایندے علاوہ ساری زندگی روزے رکھو، ایں رمضان المبارک دے روزے دی برکت کوں او نہیں مل سڳدی۔ اس واسطے مسلماناں دے واسطے اے ضروری ہے کہ رمضان المبارک دا چن ݙیکھن، پیار تے محبت دے نال ݙیکھن۔ اللہ گواہ ہے، جئیں خوش تھی کے رمضان پاک دا چن چا ݙٹھے تے سال دے گناہ تے ہوندے ہی معاف تھئی ڳئے۔ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ تے سرکار مدینہ فرمیندن، جݙاں رمضان المبارک دا چن نظر آ ڳئے، مسلمان دے گھر اچ وݙے ویلے سحری دے ٹائم اڳ ٻل پئی اے، چولہا جل پئے، میں محمد دا کلیجہ پیا ٹھردا ہوندے۔ سبحان اللہ۔ خوش نصیب او لوگ ہن جنہاں دے گھر دے وچ افطاری اور سحری پئی ہوندی ہے۔ سرکار مدینہ فرمیندے ٻیٹھے ہن، جنہاں لوگاں روزہ رکھے، کہیں دا روزہ رکھوائے، خود افطار کیتے، کہیں دی افطاری دا اہتمام کیتے، جیویں اونکوں اپݨے روزے رکھݨ دا ثواب ملسی، جتنی بندیں دے روزے رکھویسی، انہاں دے برابر انہاں کوں روزے دا ثواب بھی ملسی۔ افطاری کریسی آپ، جنہاں سڄݨاں دیاں افطاریاں کرویسی، انہاں دے برابر روزے دا ثواب ملسی۔ غلامیں عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اگر ساݙے کول اعلیٰ قسم دے کھاݨے نہ ہوون، اعلیٰ قسم دے فروٹ نہ ہوون، تے ول کس نال افطاری چا کراؤں؟ سرکار مدینہ فرمیندن، چاہے ہک گھٹ پاݨی دا جو کہیں روزے دار کوں پلاؤ چا، تاں وی روزے دے برابر ثواب۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ آ میݙا سردار، خصوصی اہتمام ہوندا ہے مدینے پاک دے اندر۔ سرکار مدینہ اعلان کریندے، رمضان المبارک دا چن نظر آ ڳئے۔ اللہ گواہ ہے، سرکار دے صحابہ دیوانے، پروانے، مستانے، یگانے اپݨے گھراں دے خصوصی اہتمام کریندے ہن۔ سرکار مدینہ فرمیندے، 11 مہینے اگر تساں مٹھ گھٹی اے، اگر کفایت شعاری کیتی ہے، رمضان المبارک دے اندر ہتھ کھول لیو، وسعت دے نال خرچ کرو، جتنا خود کھاسو، جتنا مہماناں کوں کھویسو، جتنا سڄݨاں کوں کھویسو، جتنا روزے داراں دے روزے رکھویسو، جتنا افطاریاں کریسو، اللہ تہاݙے رزق برکت پیسی، مال اچ برکت، ایمان اچ برکت، ایقان اچ برکت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی۔ بہت اچھے، بہت اچھے۔ عرفان برکتاں ہوسن، ٻچے برکت ہوسی، ٻچے فرمانبردار، دھیاں پتر فرمانبردار، گھر والی فرمانبردار۔ اللہ گواہ ہے، جنہاں رمضان المبارک دا خصوصی اہتمام کیتا، روزے رکھویندن، ہی روزے دے نال تقویٰ حاصل تھیندے، بندہ پرہیزگار بݨدے، نماز نال وی بݨدے، عبادت تے ریاضت نال وی بݨدے، سخاوت دے نال وی بݨدے۔ جیڑھا عبادت کرو، بندہ نیک وی بݨ سڳدے، متقی بݨ سڳدے، لیکن جیڑھا تقویٰ رمضان المبارک دے روزے نال تھیندے، ٻیا کہیں نال نصیب نہیں تھیندا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ اللہ گواہ، ایہاں برکتاں ݙیکھ، ایندے فضائل ݙیکھ۔ ہاڑ دا مہینہ ہووے، رمضان دا چن نظر آ ڳئے۔ جے جیݙا کمزور دل دا بندہ ہووے، جے جیݙا کمزور بندہ ہووے، حالانکہ حقیقت دے اندر اتنا کمزوری ہے جسم دے اندر، انسان روزے رکھݨ دے قابل نہیں۔ بے عمل ضرور ہئی، بد عمل ضرور ہئی، لیکن رمضان المبارک دا چن نظر آ ڳئے۔ دل خیال کریندے، ساری زندگی گناہ اچ گزر ڳئی ہے، رمضان المبارک دا چن نظر آ ڳئے، روزہ قضا نہ کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ، زندہ بندہ روزہ رکھی کھڑے، جوان ہے، ٻڈھڑا ہے، عورت ہے، مرد ہے، چھوٹا ہے، وݙا ہے، گورا ہے، کالا ہے، عربی ہے، عجمی ہے۔ ہاڑ دا مہینہ، گرمی دا موسم ہے، پیاس نے نڈھال کیتے، بکھ نے کمزور کر ݙتے، لیکن ݙیکھݨ والے ہی کوئی نہیں، اماں ہی قریب کوئی نہیں، بابا وی قریب کوئی نہیں، چاچا تے ماما وی قریب کوئی نہیں۔ کھاوݨ پیوݨ دی اشیاء ہی موجود ہے، مشروبات ٹھنڈے ہی موجود ہن، فروٹ جات وی موجود ہن، انواع و اقسام دے میوہ جات وی موجود ہن، ہوا قسمی کھاݨے موجود ہن، ݙیکھݨ والے ہی کوئی نہیں۔ کلا ہی کھڑے مکان دے اندر، لیکن کھاندا وی نہیں تے پیندا وی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی۔ وسدے رہو، وسدے رہو۔ ایں واسطے نہیں کھاندا، ایں واسطے نہیں پیندا جو اللہ ݙیہدا کھڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیہو جیہا کمزور بندہ ہووے، دنیا دا دار ہووے، دکان تے ٻہݨ والا ہے، دنیاوی کاروبار کرݨ والا ہے، کئی شعبے نال تعلق رکھیندے، لیکن اوندے دل و دماغ وچ ہکا ڳل ہوندی ہے، میں روزہ جو رکھی کھڑا، وݙیاں اکھیاں والا خالق ݙیہدا پئے۔ بڑی مہربانی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ آ میݙا سردار سݨ توجہ دے نال، اساݙے سلف صالحین کیویں رمضان المبارک دا اہتمام کریندے ہن۔ اللہ گواہ، رمضان المبارک دے چن دا مسئلہ ہے۔ سرکار مدینہ، سرور قلب و سینہ، تاجدار کون و مکان، آقائے نعمت دے غلام مکاناں دے چھتاں تے چڑھے ٻیٹھن، کوئی پہاڑ دی چوٹی تے ڳیا ٻیٹھے۔ ہݨ سوچیندے ٻیٹھن رمضان دا چن ݙیکھوں تے سویرے روزہ رکھوں۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ رمضان المبارک دا روزہ رکھوں۔ آکھو میݙا سردار، ریڈیو دا زمانہ نہیں، ٹی وی دا زمانہ نہیں، اخبار دی خبر نہیں آوݨی، مطلع ابرآلود اے، چن نظر نہیں آیا۔ نبی پاک دے صحابہ کافی سرحد دا گزر ڳئے، ہک ٻئے نال میٹنگ ودے کریندن، یارو پتہ کروں، متاں کہیں ݙٹھا ہووے، روزہ مس نہ تھیوے۔ آ میݙا سردار، جیڑھے رمضان المبارک دے فضائل کوں ڄاݨدے ہن، فیوض و برکات کوں ڄاݨدے ہن، جیڑھے نبی دی یونیورسٹی پڑھݨ والے سٹوڈنٹ، آکھو نا سبحان اللہ۔ آ میݙا سردار سݨ توجہ دے نال، کافی سرحد دا گزر ڳئے، حتیٰ کہ اتنے تک لکھدن، رات ڈھلی اے، رحمت دی تار ہلی اے۔ صحابہ، بڑی مہربانی، بڑی مہربانی۔ آکھو رات ڈھلی اے، رحمت دی تار ہلی اے، صحابہ دی جماعت چلی اے، مدینے پاک دی ڳلی اے۔ کیہو جیہا مدینے جا بہاراں، ونڄ ݙیکھو، اڄ وی ݙیکھو۔ اتنا بڑا اہتمام ہوندے، بڑے بڑے سفرے لڳے ہوندن۔ اے عربی دا سفرہ، اے عجمی دا سفرہ، اے مصری دا سفرہ، اے ترکی دا۔ آکھو سبحان اللہ۔ اللہ گواہ ہے، اللہ کریم میکوں 4 مہینے سرکار دے قدماں بہائے۔ رمضان المبارک دا چن جو نظر آئے، چھوٹے چھوٹے ٻچے ہن، تعال یا حاج، تعال یا، آکھو سبحان اللہ۔ آؤ حاجی صاحب مہربانی، بڑی مہربانی۔ آؤ حاجی صاحب مہربانی کرو، افطاری میرے کول کرو۔ او منتاں کریندے، حاجی صاحب افطاری میرے کول کرو۔ او منت کرے، افطاری میرے کول کرو۔ میں پچھے مدینے دے شہر کولوں، کیوں پکڑ پکڑ کے گھن ویندے ہو؟ روزانہ دیگاں پکیندے ہو، روزانہ کھاݨے تقسیم کریندے ہو، روزانہ فروٹ تقسیم کریندے ہو، روزانہ مشروبات تقسیم کریندے ہو۔ آکھݨ لڳے، هل من أين أنت يا شيخ؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے حضرت جی، آپ فرمائے، آپ کتھوں نال تعلق رکھدے، کیڑھے ملک چوں؟ میں آکھیا، أنا من پاکستان، میں پاکستان دے راہوݨ والا۔ آکھݨ لڳے، قاری صاحبا، پتہ کوئی نہیں سرکار مدینہ کیا فرمائے، جیڑھا کہیں دا روزہ کھلاوے، روزے دار دا ثواب پاوے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ آ میرا سردار آ، چھوٹے چھوٹے ٻچے ہن، ایویں ہتھ نپ کے گھن ویندن، بزرگ ہتھ نپ کے گھن ویندن۔ اتنا جیڑھا فیوض و برکات دا نزول پیا ہوندے، افطاری دے وقت ایویں معلوم تھیندے مدینے دے اندر رحمت ٹھا ٹھا کھڑی مریندی ہے۔ آکھو چا سبحان اللہ۔ مدینہ تے نہیں بھلدا۔ جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا ہے۔ وسدے رہو، وسدے رہو، مہربانی، بڑی مہربانی۔ پڑھداں بابا، پڑھداں۔ لکھ دفعہ پڑھاں بھائی مہتاب صاحب، کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ تہاݙا آکھیا نہ مناں، کہیں دا مناں؟ اڄ نہ پڑھاں، کݙاں پڑھاں؟ اتھاں نہ پڑھاں، کتھاں پڑھاں؟ سڄݨیں کوں نہ سݨاواں، کیں کوں سݨاواں؟ بڑی مہربانی، بڑی مہربانی۔ عبدالرحمان گجراتی زندہ باد۔ عبدالرحمان گجراتی زندہ باد۔ جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا اے، جݙاں ݙیہداں بہاراں کوں مدینہ یاد آندا اے۔ بیاباں کوں، صحرا کوں مدینہ یاد آندا۔ مؤذن دی اذان سݨدا، خطیباں دے بیان سݨدا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مؤذن دی اذان سݨدا، خطیباں دے بیان سݨدا۔ جݙاں کوئی نعت خواں سݨدا، مدینہ یاد۔ بڑی مہربانی، وسدے رہو۔ پڑھداں بابا، پڑھداں۔ مؤذن دی اذان سݨدا، خطیباں دے بیان سݨدا۔ جݙاں کوئی نعت خواں سݨدا، مدینہ یاد آ۔ جݙاں کوئی نعت خواں سݨدا، مدینہ یاد آندا اے۔ جݙاں کوئی نعت خواں سݨدا، مدینہ یاد۔ اللہ گواہ ہے، میں پچھے، اے شیخ، اے ݙسو، اتنے خرچے کیوں کریندے ہو؟ جݨے سرکار مدینہ فرمائے، جیڑھا رمضان المبارک ہے، خرچے کرے بے حساب ہوندے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ عرض اے پیا کرنا، میں پچھے حجاج کرام کولوں، مدینے دے شیخاں کولوں، اتنے خرچے کیوں کریندے ہو؟ سارے ٻول پن، قاری صاحب، سرکار مدینہ فرمیندے ہن، جیڑھا رمضان المبارک دے خرچے ودھا ݙیوے، او بے حساب ہوندن، برکتاں زیادہ ہوندن۔ آکھو چا سبحان اللہ، ٹھر ٹھر کے آکھو سبحان اللہ۔ آ میݙا سردار آ، کیونکہ سرکار مدینہ فرمائے، السخی حبیب اللہ، سخی اللہ دا دوست ہے، ولو کان فاسقا، اگر فاسق ہی ہووے تے ول وی اللہ دا دوست۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ میݙا دوست آ، سݨ توجہ دے نال، میݙا ملتان دا پیر بھائی آ، جاڳݨ والیا۔ سبحان اللہ۔ او تاں دور ہی ٻیا ہئی، جیڑھا ݙینہہ کوں روزہ رکھیندے ہن، رات کوں قرآن پڑھدے ہن، تراویح دے اندر 20 رکعت تراویح، ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اڄ وی ونڄ ݙیکھ، مدینے پاک دے اندر قاری پڑھدے کھڑن، مکے پاک دے اندر پڑھدے کھڑن، پوری دنیا دے اندر مسلمان، ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کئی کونے چ یاسین دی آواز پئی آندی ہے، کئی چ مزمل دی آواز پئی آندی ہے، کئی چ مدثر دی آواز پئی آندی ہے۔ قاری قرآن دے مصلے تے کھڑ کے پڑھدے کھڑن، یاسین۔ مہربانی، مہربانی۔ یاسین۔ والقرآن الحکیم۔ انک لمن المرسلین۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ آ میݙا سردار آ، رمضان تے قرآن دا بڑا جوڑ ہے۔ ایہو رمضان دا مہینہ تے قرآن دا نزول تھئے۔ اللہ دے قرآن کولوں پچھے تے کتھوں آئی، کون گھن آئی، بھیجݨ والا کون ہے؟ گھن آوݨ والا کون ہے؟ آیا کیندو ہے، ناں کیا ہی؟ اللہ گواہ، سوال ہک ہک ڳالھ دا پیا تھیندا ہئی۔ ہی قرآن پاک نے جواب ݙتا، او دنیا دے سردارو، میں آپے نہیں آیا، میں رب دا پاک کلام ہاں، میکوں بھیجݨ والا رحمان ہے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اے اللہ دا پاک کلام، ݙسا تیکوں کئیں بھیجے؟ قرآن دی چ آواز آئی ہے، تنزیل من رب العالمین۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ میکوں بھیجݨ والی ذات او ہے جیڑھا ساری کائنات دا مالک ہے۔ سارے دنیا جہان دے پالݨ والا ہے۔ آیا کیویں، کون گھن آئے؟ ٻول پئے، قرآن چوں آواز آئی ہے، نزل بہ الروح الأمين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مہربانی۔ میکوں گھن آوݨ والا او فرشتہ ہے، اللہ دا مقرر، جیکوں سید الملائکہ سݙیندن۔ جبریل امین ہے، جیڑھا خیانت کرݨ توں پاک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیندے بھیڄݨ والا ہی پاک ہے، گھن آوݨ والا ہی پاک ہے، جیندو آندا پئے او وی پاک ہے۔ سبحان اللہ۔ آیا کہیں دو ہے؟ جواب قرآن وچ آیا، فرمایا، نزل علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ساری کائنات دے سردار نبی دو آیا۔ سبحان اللہ۔ حالانکہ سارے نبی ٹر کے کتاباں گھندے ہن، کلیم ٹر کے ڳئے، حضرت داؤد علیہ السلام چل کے ڳئے، عیسیٰ پاک چل کے ڳئے، جبریل کھڑا آہدے، اللہ ایہو قرآن میکوں ݙے چا، بیت اللہ دے دروازے نال لٹکا ݙیواں، نبی پاک آوے وصول کر ونڄے۔ فرمایا، خبردار جبریل، الفاظ واپس کر۔ او نبی ٻئے ہن، اے نبی وی ہے، رسول وی ہے، کل نبیاں تے رسولاں دا سردار تے امام ہے۔ ول میرا حبیب ہے، میرا محبوب ہے۔ اے جبریل آ، تیری ڈیوٹی ہے، میرا یار جیکر مکے پاک اچ ٻیٹھے، قرآن تے توں مکے اچ ونڄو۔ جیکر میرا یار غار حرا اچ ہے، قرآن تے توں غار حرا اچ ونڄو۔ جیکر میرا یار غار ثور اچ ٻیٹھے، قرآن تے توں اتھائیں ونڄو۔ جیکر بدر دے پیریڈ اچ ہے، محبوب تے تساں اتھائیں ونڄو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا یار احد دے پیریڈ ہے، حنین دے پیریڈ اچ موجود ہن، اتھائیں ونڄو۔ جیکر یار مدینے پاک اچ موجود ہے، تساں مدینے وچ ٻولو۔ ایں واسطے کئی سورتاں مکی ہن، کئی سورتاں مدنی ہن۔ جیڑھا مکے پاک اچ نازل تھئے، انہاں دا نام مکی بݨ ڳئے۔ جیڑھا مدینے پاک اچ نازل تھئے، انہاں دا نام مدنی بݨ ڳئے۔ اے اللہ دا پاک کلام آ، توں آیا کتھوں ہے؟ پہلے گھر تے ݙسا۔ اعلان تھئے، میں خدا دا پاک کلام آں، میرا گھر پہلا جیکر پچھدے ہو، فرمایا، فی لوح محفوظ۔ بڑی مہربانی، میں پڑھدا سہی، میں پڑھدا، اللہ دے قرآن کولوں وݙا واسطہ ہے۔ وسدے رہو، وسدے رہو ملتان والیو، تہاݙے جاڳݨ توں صدقے۔ فرمایا، فی لوح محفوظ۔ میں لوح محفوظ دے اتے آمی۔ حال ناں کیا ہی؟ فرمایا، بل ہو قرآن مجید۔ او دنیا دے سردارو، میرا ناں قرآن مجید ہے۔ اے ݙسا مومناں واسطے کیڑھے رنگ اچ آئی؟ اللہ دے قرآن نے جواب ݙتا، فرمایا، وننزل من القرآن ما ہو شفاء۔ بڑی مہربانی۔ وننزل من القرآن ما ہو شفاء ورحمة للمؤمنین۔ مہربانی، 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 صدقے، وسدے رہو، وسدے رہو۔ قاری عبدالرحمن گجراتی۔ زندہ باد۔ قاری عبدالرحمن گجراتی۔ زندہ باد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ او دنیا والو، میں مومنین واسطے رحمت بݨ کے آیا، برکت بݨ کے آیا۔ تے ظالماں واسطے قرآن پاک دی جواب ہے، فرمایا، ولا یزید الظالمین الا خسارا۔ ظالماں واسطے، بے ایماناں واسطے میں گھاٹا بݨ کے آیا، نقصان بݨ کے آیا، انہاں کوں خسارہ ݙیساں۔ سبحان اللہ۔ انہاں کوں فائدہ نہ تھیسی۔ کیوں نہ تھیسی؟ دنیا دے اتے رلیندن قرآن پاک کوں، سچے کلام کوں، جھوٹی قسم دے اتے عدالتاں اچ۔ سبحان اللہ۔ ایں واسطے ذلیل و خوار پئے تھین۔ قرآن اچ آواز ہے نا، دنیا تے میکوں شرمندہ کیتے، ہر مقام تے میں شرمندہ کریساں۔ سبحان اللہ۔ آ میݙا سردار آ، پچھے نے حال لے، اللہ دا پاک کلام آ۔ سال دے 12 مہینے ہوندن، توں کیڑھے مہینے چ آئیں؟ سبحان اللہ۔ قرآن پاک اچ آواز آئی ہے، دنیا والو، جیکر پچھݨا چاہندے ہو، آؤ میں اپݨی تاریخ آپ ݙساواں، اپݨا حال میں آپ ݙیواں۔ اے اللہ دا پاک کلام، ݙسا توں کیڑھے مہینے چ آئیں؟ قرآن اچ آواز آئی ہے، فرمایا، شہر رمضان الذی۔ سبحان اللہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ سبحان اللہ۔ اللہ پاک فرمائے، ہیں قرآن کوں میں رمضان المبارک دے اندر نازل کیتے۔ سبحان اللہ۔ اللہ، رمضان دے مہینے دے 29 ݙینہہ ہوندن یا 30 ݙینہہ ہوندن، راتاں ہی ہوندن تے ݙینہہ وی ہوندن، اے رات کوں آئے یا ݙینہہ؟ سبحان اللہ۔ اے قرآن پاک اچ آواز ہے، اے بے نیاز نے اعلان کیتے اللہ دے قرآن دی منظر کشی۔ قاری محمد عبدالرحمن نقشبندی گجراتی اپݨے سڄݨاں نوں پڑھ کے سݨیندا۔ بڑی مہربانی، وسدے رہو، وسدے رہو۔ اعلان کیوں دی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ سبحان اللہ۔ وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او دنیا والو، ایکوں شب قدر اچ اساں نازل کیتا۔ سبحان اللہ۔ کون سمجھے، کون ڄاݨے جو شب قدر کیا ہے؟ اللہ پاک نے فرمایا، شب قدر او ہے 1000 مہینے کولوں بہتر۔ سبحان اللہ۔ ذرا زور دا آکھو۔ سبحان اللہ۔ ٹھر ٹھر کے آکھو۔ سبحان اللہ۔ او شب قدر وی ہیں مہینے دے اندر۔ پہلے زمانے دیاں امتاں، نبیاں دیاں امتاں دیاں عمراں دراز ہن، 100 100 سال عبادت، 1000 1000 سال عبادت، کئی کئی ہزار سال عبادت۔ تے ساݙے نبی دے امتی ٻول پئے، لجپال آقا، انہاں دیاں عمراں ڈھیر ہن، نیکیاں ڈھیر ہوسن۔ اللہ پاک نے بشارت ݙتی ہے، خوشخبری ݙتی ہے، پیارے حبیب و لبیب، گھبراوݨ دی لوڑ کائنی، امت کوں خوشخبری ݙیو۔ رمضان پاک دے وچ ہک رات ایہو جئی آوݨ والی ہے، جیکوں شب قدر آہدن، قدر والی رات، برکت والی رات، رحمت والی۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ۔ جیڑھی رات اللہ دا پاک کلام نازل تھئے، ہیں رات دی برکت دے نال انہاں دے ہزاراں سالاں دیاں عبادتاں ہک پاسے، پیارے محبوب، تہاݙا امتی ہووے، چھوٹا ہووے، وݙا ہووے، ڳورا ہووے، کالا ہووے، عربی ہووے، عجمی ہووے، ایں ہکی رات کوں رٹھے رب کوں مناوے چا، انہاں دے 1000 سال دی عبادت ہک پاسے، تہاݙے برکت دے نال انہاں دے ہزاراں سالاں دیاں عبادتاں ہک پاسے، پیارے محبوب، تہاݙا امتی ہووے، چھوٹا ہووے، وݙا ہووے، ڳورا ہووے، کالا ہووے، عربی ہووے، عجمی ہووے، ایں ہکی رات کوں رٹھے رب کوں مناوے چا، انہاں دے 1000 سال دی عبادت ہک پاسے، تہاݙے امتی دی ہکی رات دا جاڳݨ ہک پاسے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ آ میرا سردار، ایہو قرآن تے رمضان دا جوڑ کتنا پیارا۔ نبی دے دیوانے پروانے کھڑے آہدن، ساکوں قرآن ملے تے نبی دا صدقہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رمضان ملے تے نبی دا صدقہ، زکوٰۃ ملے تے نبی دا صدقہ۔ اچی آکھو۔ سبحان اللہ۔ چِک کے آکھو۔ آ میرا سردار، اگر عالم دنیا تے موجود ہن تے ہیں نبی دا صدقہ، قاری موجود ہن تے ہیں نبی دا صدقہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عالم تے فاضل نال حافظ قاری، شکر منیندے رہوو زندگی ساری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ عالم تے فاضل نال حافظ قاری، شکر منیندے رہوو زندگی ساری۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھدے قرآن ہے نبی دا صدقہ، آ ڳئی ایمان ہے نبی دا صدقہ۔ مہربانی، مہربانی۔ پڑھدے قرآن ہے نبی دا صدقہ، آ ڳئی ایمان ہے نبی دا۔ پڑھدے قرآن ہے نبی دا صدقہ، آ ڳئی ایمان۔ کہنا سر۔ آکھو نبی پاک دا صدقہ۔ نبی پاک دا صدقہ۔ زوردار آکھو۔ نبی پاک دا صدقہ۔ اللہ گواہ، ایہو رمضان، ایہو جمعۃ المبارک، ایہے نمازاں ہن، کیندے در توں ملین؟ سبحان اللہ۔ فرض سنتاں تے نفل وتر جتنے پڑھدئیں، جمعہ تے عیداں تے توں خوشیاں کردئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وسدے رہو، بڑی مہربانی۔ ملتان والیو، سدا سلامت رہو، اللہ تہانوں آباد رکھے۔ اے رات دے توڑے جو 12 وڄی پئے، ول وی جاڳدے ٻیٹھے ہو۔ ہاں، میرا سردار، ہمیشہ جاڳدے رہو۔ اے برکتاں والے مہینے جا فضیلتاں لٹو۔ آکھو۔ قاری صاحب، ساری رات ٻیٹھے رہو، اساں سݨسوں۔ وسدے رہو، وسدے رہو، اللہ تہانوں آباد رکھے۔ اے تہاݙی کمال محبت ہے۔ اللہ گواہ ہے، پرسوں والے ݙینہہ میں ڈیرہ مراد جمالی بلوچستان وچوں جلسہ پڑھ کے آیا۔ کل دے ݙینہہ میں میرا دوست آ علی پور شہر دے جلسہ پڑھ کے آیا۔ اے ہݨ سدھا لودھراں جو پڑھ کے پیا آنا تے سویرے ول جلسہ کبیر والے ونڄ پڑھ۔ اللہ راضی تھیوے۔ رات دا جلسہ، ݙینہہ دا جلسہ، جلسہ مکا، سفر جاری، سفر مکا، جلسہ جاری۔ پرسوں والے ݙینہہ میں بنوں ویندا پیاں، انشاءاللہ العزیز، رات ہووے، ݙینہہ ہووے، پاکاں دا ذکر ہووے، اللہ دی شان ہووے، نبی دی شان ہووے، اللہ دا قرآن ہووے، سݨجے تازہ ایمان ہووے۔ مہربانی، مہربانی، بڑی مہربانی۔ وسدے رہو، وسدے رہو۔ میں پڑھدا بابا، پڑھدا۔ آ میرا سردار عرض پیا کرن، فرض سنتاں تے نفل وتر جتنے پڑھدئیں، جمعہ تے عیداں تے توں خوشیاں کردئیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ملیا رمضان ہئی نبی دا صدقہ، آ ڳئی ایمان ہئی نبی دا صدقہ۔ مہربانی، مہربانی۔ ملیا رمضان ہئی نبی دا صدقہ، آ ڳئی ایمان ہئی نبی دا صدقہ۔ ملیا رمضان ہئی نبی دا صدقہ، آ ڳئی ایمان ہئی۔ اللہ گواہ ہے، اوں شاناں والے محبوب دا توں امتی ہو کے رمضان دے روزے قضا کریں، جیڑھا ہک روزہ کھلائی کھڑے، رب رسول رڄائی کھڑے۔ جیڑھا روزہ ڄاݨ کے چھوڑ ݙیوے، بڑا مجرم ہے، بڑا عاصی ہے، بڑا گناہگار ہے۔ سارا سال روزے رکھے، انہاں دی فضیلت ہک پاسے، رمضان المبارک دے ہکے روزے دی برکت۔ میرے علاقے دے اندر ݙو میاں بیوی ہن، جݙاں رمضان المبارک دا چن نظرے ہا، او لوکاں کوں سݙ سݙ کے روزے رکھویندے وی ہن، روزے کھلویندے وی ہن۔ جݙاں رات ڈھلے ہا، وݙے ویلے the time تھی ویا، میاں اٹھی کرائیں ہوکے ݙیندا ہئی سپیکر دے اتے، روزے دارو، اللہ دے پیارو، جنت دے حقدارو، اٹھو، روزے رکھو، روزے رکھو۔ آخر زندگی مک ڳئی ہے، ساری زندگی نماز ہی قضا نہیں کیتی، قرآن دی منزل ہی قضا نہیں کیتی، رمضان دے روزے ہی قضا نہیں کیتے۔ ݙوہیں میاں بیوی دنیا توں ٹر ڳئن، انہاں کوں کئی بندے خواب ݙٹھے، اعلیٰ لباس پائی ودن، جنت دے اعلیٰ بنگلے چ انہاں دا قیام ہے۔ پچھݨ والے پچھے، حال ݙیو، اللہ پاک نے کیا سلوک کیتے؟ انہاں جواب ایہو ݙتے، اے رمضان دی برکت اے، روزے رکھویندے ہاسے، روزے کھلویندے۔ مہربانی، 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 مہربانی۔ ستے کوں جڳویندے ہاسے، ہوں رمضان دی برکت۔ آکھو نا سبحان اللہ۔ انہیں روزے داراں دی دعا ہے، اللہ پاک نے ساݙا معاملہ اچھا کیتے، ساکوں جنت اچ اعلیٰ مقام ݙتے۔ نہ ݙٹھا وی 7 سال دا ٻچہ ہے۔ اماں کوں ٻیٹھا آہدے، اماں، میکوں وی روزہ رکھݨ واسطے وݙے ویلے اٹھاویں۔ لیکن ماواں کوں ٻچے بڑے پیارے ہوندن۔ ماں غفلت چا کیتی ہے، میں نہ اٹھیندی، میرا ٻچہ چھوٹا ہے، روزہ رکھ نہیں سڳدا، نالے روزہ فرض تے کائنی، ٻچے دے اتے، معصوم ہے۔ جݙاں ولدا ݙینہہ آئے، ٻچے کوں پتہ لڳے، اماں نہیں اٹھایا، ٻچہ روندا رہیے، اماں میکوں روزہ نہیں وی رکھݨ ݙتا، کیوں نہیں اٹھایا؟ ماں تسلی ݙیندی ہے، میرا ٻچہ، تیرے اتے روزہ فرض تے کائنی، لیکن ٻچے دے نیرے لڑھ ڳئے، آہدے اماں، روزے دیاں بڑیاں برکتاں ہن، جیڑھا بندہ دنیا تے روزہ رکھے، قیامت دے ݙینہہ اللہ دا دیدار تھیسی۔ بڑی مہربانی۔ اماں، میں جناب والا محلے دی مسجد ڳیا، عالم کولوں سݨ آیا، عالم بیان پیا کریندا ہئی، الصوم لی وأنا أجزي به۔ سبحان اللہ۔ ٻئی حدیث پاک وچ آیا، الصوم لي وأنا أجزى به۔ اللہ دے پاک محبوب اعلان پئے کرن، حدیث قدسی وچ آیا، حدیث قدسی او کلام خدا ہووے، زبان مصطفیٰ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اماں مہربانی کر تے جیڑھا رمضان دے روزے رکھے، اوکوں تقویٰ نصیب تھیندے، اوندے ایمان اچ برکتاں ہوندین، ایقان اچ، عرفان اچ برکتاں ہوندین، رزق اچ برکت ہوندی ہے، قرآن دی تلاوت ہووے، رمضان دا روزہ ہووے، پنج ٹائم دی نماز با جماعت ہووے۔ اماں میکوں ہر نماز تے مسجد بھیجا کر، سویر نال استاد دو قرآن پڑھݨ بھیجا کر، رمضان دے روزے واسطے میکوں اٹھایا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساری ݙیہاڑ ٻچہ روندا رہیے، اماں تسلی ݙیندی رہ ڳئی ہے، میݙا لال گھبرا کوئی نہ، آوݨ والی رات کوں تیکوں ضرور اٹھیساں۔ ٻچہ ستا کوئی نہیں، ساری رات جاڳدا رہیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھو ہے تے عمر اچ چھوٹا، پر شان اچ وݙا۔ ساری رات میݙے آقا تے درود و سلام پڑھدا رہیے، جتنا قرآن یاد ہاسی قرآن پاک پڑھدا رہیے۔ آکھو نا سبحان اللہ۔ مسجد ڳیا کھڑے، امام صاحب فرض نماز پڑھائیے، تراویحاں پڑھائین، اوندے اچ قرآن پاک دا سپارہ، سوا سپارہ پڑھے نے، ٻچہ سݨدا رہیے۔ آکھو نا سبحان اللہ۔ سݨدا رہیے، واپس ولے، ماں آہدی ہے، میرا ٻچہ، اڄ اتنے عرصہ گزر ڳئے، تیکوں روزانہ مسجد ویندے، وݙے بندے تے جاڳن، توں کیوں ودا جاڳدیں؟ ٻچہ رو کے آہدے، اماں، رمضان ویندا پئے، برکتاں وی ویندیاں پئین۔ ٻچے جیڑھی رو کے ڳل کیتی، ماں کوں عاشق نے قلم چائی، کیویں کھڑا آہدے، ویندا ٹریا ماہ رمضان ہے۔ مہربانی، بڑی مہربانی۔ میں پڑھدا بابا، پڑھدا۔ ویندا ٹریا ماہ رمضان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ پڑھدا، پڑھدا، پڑھدا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، بہت اچھے۔ ویندا ٹریا ماہ رمضان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ بڑی مہربانی۔ ٻچہ رو کے اماں کوں آہدے، اماں تیکوں پتہ نہیں، میں مسجداں دی رونق ݙیکھ آیاں، گھٹدی پئی ہے۔ ویلا سحور ڳیا، نور دے نظارے ڳئے، کئی بازی جیت بیٹھے، کئی ایویں مارے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ ویلا سحور ڳیا، نور دے نظارے ڳئے، کئی بازی جیت بیٹھے، کئی ایویں مارے ڳئے۔ جنہاں سݨیا نہ رب دا قرآن اے، ݙاڈھا دل کوں۔ مہربانی سئیں، بڑی مہربانی۔ مہربانی۔ قاری عبدالرحمن گجراتی زندہ باد۔ قاری عبدالرحمن گجراتی زندہ باد۔ الحاج قاری عبدالرحمن گجراتی زندہ باد۔ جنہاں سݨیا نہ رب دا قرآن ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے، ݙاڈھا دل کوں اے ارمان ہے۔ بھئی رات تھیندی، اماں اٹھیندی ہے، ٻچہ ساری رات جاڳدا رہیے۔ اماں آہدی ہے، ٻچہ تیکوں اٹھیساں، لیکن ٻچہ خود اٹھیا ٻیٹھے، آہدے، اماں اٹھو، روزے the time ہو ڳئے۔ نالے محلے دی مسجد اچ آواز آندی پئی ہے، روزے دارو، اللہ دے پیارو، جنت دے حقدارو، اٹھو، روزہ رکھو۔ اماں اٹھیے، بھا ٻلیندی اے، چولہا تپیندی اے، بابا اٹھی کے پاݨی بھر آندے۔ چھوٹا ٻچہ اٹھے، لکڑی چا کے گھن آئے۔ ݙٹھے نے لکڑیاں وݙیاں ہن، موٹے لکڑی کوں بھا نہیں پئی لڳدی۔ چھوٹا لکڑیاں ماں چا کے لائن، ٻچے دی کوک نکل ڳئی ہے۔ سبحان اللہ۔ اماں پچھدے، میݙا لال کیوں رونئیں؟ آہدے، اماں، میکوں ݙر پیا لڳدے، اڄ جیویں وݙیاں لکڑیں کوں بھا نہیں لڳدی، چھوٹیاں نال لائنی تے تاں لڳی ہے۔ میکوں ݙر لڳدے، متاں وݙے وݙے کافریں کوں بھا نہ پکڑے، اللہ چھوٹیں کوں چا کے وچ چا سٹے۔ ماں آہدی ہے، میݙا ٻچہ، اتنی تیکوں اللہ دا خوف ہی کیویں آ ڳئے؟ آہدے، اماں، زندگی دا پتہ کوئی نہیں، میں آہداں جیڑھا وقت گزرے چنڳا گزرے، جیڑھا ویلا گزرے اللہ رسول دے ذکرے گزرے، نمازاں پڑھجے گزرے، قرآن پاک پڑھجے گزرے، سخاوت کرینجے گزرے، رمضان دے روزے رکھینجے گزرے۔ میݙا دل آہدے اماں، میں غریباں دے روزے رکھواواں، تسے کوں پاݨی پلاواں، بھلے کوں رستے لاواں، رٹھے مناواں، افطاراں کراواں، اللہ رسول کوں راضی کراں۔ ٻچہ اٹھے، تھوڑی جئی برکی کھادی سی، روزہ رکھے سی، وبصوم غد نويت۔ سبحان اللہ۔ نیت یاد کر گھنو رمضان دے روزے دی۔ ٻچہ چھوٹا ہو کے پڑھدا ٻیٹھے، وبصوم غد نويت من شهر رمضان۔ سبحان اللہ۔ ہݨ ماں خوشی خوشی روٹی کھوائی ہے، پراٹھے پکا ݙتے سی۔ میݙا ٻچہ چھوٹا ہے، آہدی ٻیٹھی، میݙا ٻچہ نیت نہ پیا کریں، کھاݨا تے کھا گھدئی۔ آہدے، اماں، جیکر کھاݨا کھادے می تے نیت دی پکی بݨا چھوڑیم۔ میݙے سردارو، چھوٹی عمر دا ٻچہ ہے، 7 سال کیڑھی عمر ہوندی ہے؟ تیݙے سارے ݙنگر روزے نہیں رکھیندے۔ ایݙی نیک اماں دا نیک ٻچہ، نیک بابے دا نیک ٻچہ، 7 سال دی عمر وچ روزہ رکھیندے، سوا نیزے، سوا نیزے تے ݙینہہ آ ڳئے۔ نال محلے دار ٻچے، کوئی جناب ٹافی کھاندا ودے، کوئی بوتل پیندا ودے، کوئی کائی شے فروٹ ودا کھاوے۔ اوکوں آہدن، آ وے میاں تیکوں کھواؤں۔ آہدے، کملے بھولے، تساں مرݨا کوئی نہیں، اللہ دے متھے نہیں لڳݨا، اللہ رسول دے متھے نہیں لڳݨا۔ اے جیڑھے تھئے ودے ہو، وݙے وݙے روزے کیوں نہیں وے رکھیندے؟ سارے محلے دار ٻچے آہدن، توں وݙا روزیت آ ڳئے۔ ٻالاں اوکوں چگھیڑے، بڑے جھیڑے جھڳڑے کریندے رہ ڳئن۔ آہدن، روزہ بھن چا۔ آہدے، کرماں والیو، جیڑھا روزہ بھنے ٻہوں وݙا گناہ تھیندے۔ چھوٹی عمر والا ٻچہ آ ڳئے، گرمی دا موسم آئی، سخت گرمی آئی، پیاس لڳی ہے، نڈھال تھی ڳئے۔ جناب والا بکھ کوں کمزور کر ݙتے۔ ماں ݙیہدی ہے چہرہ ٻچے دا، رو کے آہدے، میݙا ٻچہ مہربانی فرما چا، پاݨی وی پی چا، روٹی وی کھا چا۔ آہدے، اماں جیڑھا روزہ بھنے اللہ ناراض تھی ویندے۔ آہدی، میݙا ٻچہ، میں ضامن ٻیٹھی ہاں، تیݙے بار میں چا گھنساں۔ ٻچہ ٻول پئے، کل محلے دی مسجد دا مولوی ٻیٹھا آہدا ہئی، ولا تزر وازرة وزر أخرى۔ محلے دے مولوی ݙسائے، اللہ دا حکم آ ڳئے، قیامت دا ݙینہہ ہوسی، ہر کوئی اپݨی ڳنڈھڑی چائی ودا ہوسی۔ پتر باپ دا بار نہ چیسی، باپ بیٹے دا بار نہ چیسی، ماں دھی دا بار نہ چیسی، دھی ماں دا بار نہ چیسی، بھرا بھرا دا بار نہ چیسی۔ دوست چھوڑ ویسن، یوم یفر المرء من اخیہ۔ سبحان اللہ۔ وأمه وأبيه وصاحبته وبنيه۔ ہر کوئی چھوڑ ویسی، جدا جدا تھی ویسن، نفسی نفسی دا عالم ہوسی۔ اماں، ہر کوئی ڳنڈھڑی اپݨی چاوݨ والا ہے، میݙے بھار کون چیسی؟ سبحان اللہ۔ اماں، میں روزہ نہیں بھندا۔ وقت جیوں جیوں ݙینہہ ڈھلدا ہے، ٻچے دی طبیعت جناب والا اوکھی تھیندی آئی ہے۔ جݙاں دیگر دا ویلا آ ڳئے، ساہ لباں تے آ ڳئے۔ ماں جناب والا ٹھڈا مشروب بݨا کے گھن آئی ہے۔ ٻچے دے جناب آخری ساہ آ ڳئن۔ ماں اشارہ کریندی ہے، ٻچہ تیرے منہ پاݨی پاواں چا۔ آہدے، اماں موت منظور ہے، روزہ میں کوئی نہ بھنیساں۔ وسدے رہو، وسدے رہو، بڑی مہربانی۔ آ میرا سردار سݨ توجہ دے نال، اماں میں مر ونڄاں پرواہ کائنی۔ کل نبیاں دا امام فرمیندے، جیڑھا نماز پڑھدا فوت تھی ونڄے، او وی شہید ہوندے۔ جیڑھا روزے دی حالت وچ ٹر ونڄے، او وی شہید ہو ویندے۔ سبحان اللہ۔ کم تے ویندا پئے، سفر موت آ ڳئی، او وی شہید ہووے۔ شہادت دے بڑے درجن۔ اماں گھبرا کوئی نہ، جیکر میرے سر تے موت آ ڳئی، میں روضے نال نبی دے متھے ونڄ لڳساں۔ مسلمانو، ایݙوں مغرب قریب تھی ڳئی ہے، لیکن ٻچے دی زبان دے اتے کلمہ جاری ہے۔ سݙیندے، اماں میرے کلمے دی گواہ تھی ونڄ، میکوں لڄپال نبی سݙݨ واسطے آ ڳئے۔ میں دنیا تے روزہ نہیں کھلیندا، آب کوثر دا پیالہ میݙا محمد کریم میکوں پلیندے۔ بڑی مہربانی۔ میں روزہ اتھائیں ونڄ کھلیساں، اماں ناراض نہ تھیویں، میکوں 32 دھاراں معاف چا کر۔ ماں چھاتی تے لٹائے، میرا ٻچہ اللہ دے حوالے کریندی پئی آں۔ لے او ٻچڑا حوالے رب دے۔ سبحان اللہ۔ اتے لمی پئی اے جدائی، رب جے ملایا تے آن ملاں گے، تے پھر امید نہ کائی۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ ٻچے کلمہ پڑھے، روح پرواز کر ڳئی ہے، قفس انسی کولوں روح چلی ڳئی ہے۔ ہاں، میرا ٻچہ، ماں پڑھدی ٻیٹھی، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ میں تیری رضا تے راضی ہاں، نہ ݙتا وی راضی ہامی، ݙتے چا راضی ہاں۔ ایہو جیہے نیک ٻچے نصیباں والے کوں ملدن۔ میرا ٻچہ تے روضے نال تیں خدا کوں ونڄ ملے۔ اللہ ایں ٻچے دے صدقے میکوں معاف چا کر، میرے گھر والے کوں معاف چا کر، میرے خاندان کوں معاف چا کر، حضور دی ساری امت کوں معاف چا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بڑی مہربانی۔ اللہ گواہ، جنہاں دا ٻچہ ٹر ونڄے، ایݙوں مغرب دی اذان آئی ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ چھوٹے وݙے مسجد پہنچ ڳئے، افطاری the time قریب آ ڳئے۔ ہݨ جناب اذان ہو ڳئی ہے، ہر کوئی پڑھدا ٻیٹھے، کہیں دے اڳوں مشروب موجود، کہیں دے اڳوں کھاݨے موجود، کہیں دے اڳوں فروٹ موجود۔ پڑھدا ٻیٹھن، اللہم انی لک صمت۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ اللہم انی لک صمت و بک آمنت و علیک توکلت و علی رزقک افطرت۔ سبحان اللہ۔ بسم اللہ پڑھ کے روزے پئے کھلن۔ اماں پاݨی دا گھٹ بھرے، روزہ کھولے دی، اکھاں چوں نیرے پئے لڑدن۔ ہݨ مصلے تے آ کے نماز پڑھدی ہے۔ بابا مسجد ونڄ کے نماز پڑھدے، نماز توں بعد فارغ تھئے، دروازے تے دستک آئی ہے۔ سبحان اللہ۔ اندروں جواب ہے، من بالباب، کون ہے دروازے تے آوݨ والا؟ جواب ہے، انا مسکین۔ سبحان اللہ۔ میں مسکین آیا کھڑا، ترے ݙینہہ دا بکھا، فاقے دے نال۔ کوئی میکوں روٹی کھواوے ہا، میں اللہ کولوں اونجا ساریاں دعاواں منظور کراواں۔ سبحان اللہ۔ جݙاں مائی صاحبہ نے سݨیے، فقیر صدا کیتی ہے، او روٹیاں جیڑھا پکیاں پیاں گھر دے چ، او وی چائی ڳئی ہے، سالن وی چائی ڳئی ہے، فروٹ وی چائی ڳئی ہے، میوہ جات وی چائی ڳئی ہے، ہر شے ونڄ کے ݙتی دی۔ آہدی گھن وے سوالیا، تیں وݙے خدا دا، ٻولو۔ او رب دا ناں چاتی جیندا اعلان ہے، اللہ اکبر۔ جیں کولوں ٻیا کوئی وݙا کوئی نہیں، جیندا کوئی ثانی کوئی نہیں، جیندا کوئی ساتھی کوئی نہیں۔ اے گھن چا، جناب والا، ایݙوں روٹی وی ݙتی دی، نیرے وی لڑھ ڳئن۔ او روٹی کھاوݨ والا فقیر نہ ہئی، رب دا بھیڄا ہویا ہئی۔ بی بی کوں روندا ݙیکھ کے آہدے، بی بی روندی کیوں ہئی، کئیں روائی؟ مائی آہدی ہے، میں نہ روواں تے ٻیا کون رووے، میݙا ٻچہ روزے نال فوت تھی ڳئے۔ بی بی روٹی توں وی کھا۔ آہدی روٹی اندر نہیں ویندی، پاݨی اندر نہیں ویندا، اللہ دی رضا تے راضی ٻیٹھی ہاں۔ آہدے بی بی گھبرا کوئی نہ، تیں میکوں کھاݨے ݙتن، ہر شے ݙتی ہے، اللہ جا نعمتاں میݙو چا کے گھن آئی ہے۔ میکوں وی پیدا کرݨ والی ذات دی قسم ہے، او تک اتھوں میں نہ ویساں، جے تک تیݙے ستے کوں اللہ کولوں گھنا نہ ݙیساں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی آ میرا سردار آ۔ اللہ دی قدرت برحق، نبی دا معجزہ برحق، ولی دی کرامت برحق۔ خدا آپ کرے تے قدرت ہو ویندی ہے، نبی دے ہتھوں کراوے تے معجزہ ہو ویندے۔ سبحان اللہ۔ ولی دے ہتھوں کراوے تے جناب کرامت ہو ویندی ہے۔ اللہ والا اٹھے، آ کے دعا دے ہتھ اٹھے ہوئے، دعا منگدا منگدا ول سجدے چلا ڳئے، رونے مصلیٰ پس ڳئے۔ آہدے اللہ مہربانی کر چا، انہیں روندے کوں رہا چا، میں منینداں موت حیاتی دا وارث توں ہیں، نظام تیݙے ہتھ ہے۔ سبحان اللہ۔ اللہ میں منی کھڑا، نظام تیرا اللہ، انعام تیرا اللہ۔ بڑی مہربانی۔ نظام تیرا اللہ، انعام تیرا اللہ، نظام تیرا اللہ، انعام تیرا اللہ، ہے پہنچدا حضور تے سلام تیرا۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اے ساری کائنات مالکا میرا ایمان ہے، توں ہے بے نیاز مولا، توں لا شریک ہے، غیب ڄاݨے توں سوہݨا، توں نزدیک ہے۔ بڑی مہربانی۔ توں ہے بے نیاز مولا، توں لا شریک ہے، غیب ڄاݨے توں سوہݨا، توں نزدیک ہے، ہر دل وچ ہے مقام تیرا اللہ۔ بڑی مہربانی۔ پردہ بابا پردہ۔ ہر دل وچ ہے مقام تیرا اللہ، نظام، نظام، نظام تیرا اللہ، انعام تیرا۔ بڑی مہربانی۔ وسدے رہو، بڑی مہربانی۔ آ میرا سردار آ، اللہ میں تیری بارگاہ چ اپیل پیا کرینداں، اللہ روندے کوں رہا چا، رزق ݙیوݨ والا وی توں، موت ݙیوݨ والا وی توں، حیات ݙیوݨ والا وی۔ اللہ کریما مہربانی چا کر، میں تیرے کول پیا منگداں۔ اللہ توں بے نیاز ضرور ہے، لیکن توں کریم وی توں ہے تے رحیم وی۔ اللہ والا دعا دے ہتھ چیندے، سر سجدے رکھے ہوئے، غیب وچ آواز آئی ہے، میرا ٻانہا، زبان تیݙی ہووے، آکھ توں چا قم بإذن اللہ، نہ اٹھاواں تے میکوں رب نہ آکھیں۔ میں اوہو خالق موجود ہاں جیڑھا ابراہیم واسطے چیخاں گلزار کر ݙینا۔ میں اوہو خالق موجود ہاں اسماعیل علیہ السلام کوں چھری تلوں بچا گھننا۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا موسیٰ علیہ السلام کوں کوہ طور تے سݙ کے کلام کرنا۔ سبحان اللہ۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا سامرے دے جادو تے سارے ختم کر کے حضرت موسیٰ دے عصے کولوں کھوا چھڑیندا ہامی۔ سبحان اللہ۔ میں اوہو رب موجود ہاں جیڑھا بکھے کوں کھاݨا کھوینا، تسے کوں پاݨی پیوینا۔ میݙا اعلان ہے، والذی، سبحان اللہ۔ والذی ہو یطعمنی ویسقین۔ سبحان اللہ۔ بڑی مہربانی۔ میرا اعلان ہے، واللہ یرزق من یشاء بغیر حساب۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، میرا اعلان ہے، واللہ خیر الرازقین۔ سبحان اللہ۔ توں ہے رزاق اللہ، روزی ہر کہیں کوں ݙیندا ہے، پہاڑاں تے دریاواں وچ ہکو توں بھڄے۔ بڑی مہربانی، مہربانی سائیں، مہربانی، میں پڑھدا پیاں۔ توں ہے رزاق اللہ، روزی ہر کہیں کوں ݙیندا ہے، پہاڑاں تے دریاواں وچ ہکو توں بھڄیندا ہے، ونڈیندا ہے خزانہ صبح شام تیرا اللہ۔ مہربانی، مہربانی۔ ونڈیندا ہے خزانہ صبح شام تیرا اللہ، نظام، نظام، نظام تیرا اللہ، انعام۔ اللہ ایں رمضان دی برکت دے نال ساݙے حال تے رحم و کرم فرما، ایں رمضان دیاں برکتاں نصیب فرما، ایندے وچ قرآن پاک کثرت نال پڑھݨ دی توفیق عطا فرما۔ ایں رمضان دیاں برکتاں ہن، نفل پڑھو تے فرض دا درجہ، فرض پڑھو تے 70 فرض دا درجہ۔ اللہ نماز پنج گانہ باجماعت نصیب فرما، رمضان المبارک قرآن پڑھݨ تے سݨݨ دی توفیق عطا فرما، 20 رکعت نماز تراویح پڑھݨ دی توفیق عطا فرما۔ اللہ اس ادارے کوں دن دگنی رات چگنی ترقی نصیب فرما۔ اللہ جیڑھے لوگ مٹھیاں نندراں چھوڑ کے آئے ٻیٹھن، ایں رمضان دی برکت دے نال اللہ سب دا جاڳݨ قبول و منظور فرما۔ اللہ انہاں دے مال، جان، ایمان دی محافظت فرما۔ اللہ سب دی خیر فرما۔ دعا ٻیٹھے منگدے، برکتاں والی رات ہے۔ اللہ ایں رات دے صدقے نال میرے آقا دی ساری امت کوں بے حساب بخش۔ آمین۔ وصلی اللہ تعالیٰ علیٰ رسول خیر خلقہ محمد وعلیٰ آلہ واصحابہ واہل بیتہ وعترتہ اجمعین۔ آمین۔